شاهه جي رسالي ۾ خوش آمديد. سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. آسان منهنجو ڪم آ رب ئي ڪندو سدائين. گهٽ ۾ گهٽ دل جو غم آ رب ئي ڪندو سدائين. نه ته ڏوهه ڪيڏا هيا پو به نوازشون هي. منهنجي مٿان ڪرم آ رب ئي ڪندو سدائين. ٽهڪن سندا خزانا مرڪن جون ڏي ٿو موجون. رحمت ڀريو رحم آ رب ئي ڪندو سدائين. دردن جو دارون ڏي ٿو مرضن کي آ مٽيندو. مشڪل سڄي ختم آ رب ئي ڪندو سدائين. امڙ ٿي ساهه گهوري، بابو ٿو بسم الله چئي، پيء ماء کي نرم آ، رب ئي ڪندو سدائين. مڪي مديني ۾ ڪو سلطان پور ۾ آهي، ڪنهن کي عرب عجم آ، رب ئي ڪندو سدائين. اهل عيال سان گڏ شانائتو رهان ٿو، ياسين محرم آ، رب ئي ڪندو سدائين. سڀيئي سبحان جي ڪر حوالي ڪم، ٿي تحقيق تسليم ۾ لاهي غم وهم، قادر ساڻ ڪرم حاصل ڪري حاجتو. چڱا ڪم چڱايون مٺايون مٺن. جو وڙ جڙي جن سين سو وڙ سيئي ڪن. مين مٿي سمرا کهين سڏ ڪرين. ساٿ نڀايو نين اي پر سندي سڄڻي. وت ويمي جو جي لهين ته ٻي ڪار نه ڪرين ڪا. سا پروڙج ڳالهڙي ورڻجاڙين وٽا. مون تي هن مٿان آندو گهڻي ادب سين. امل آڇ ۾ ان کي جي نه پروڙين مٽ. جت گڏجيئي جوهري ماڻڪ تنهين مٽ. جنهين سون سين سٽ تنهين هڻي ري رد ڪيو. سونا واء صراف سين لڏو لاهم لڏ. سودو سوئي ڇڏ، جنهن ۾ جواهر ناهي ڪي. جي صرافين لڌيو، ته تون پڻ لڏج سون. قدر لهندو ڪون، نيئي گڏيندء گڏون سين. اگهيو ڪائو ڪچ ماڻڪن موٽ ٿي. پلي پايو سچ آڇيندي لڄ مران. ويا سين وينجهار هيرو لال ونڌين جي، تني سندا پويان سيهي لهن نه سار. ڪٽين ڪٽ لوهار هاڻي انهي ڀيڻي. وڃم وينجهار پاڻيٺ جي پرکڻا. ڪنير پايو اکين لهن سڀڪين سار. موتيء جي مزاج جو قدر منجهه ڪنار. صراف نيون سڌار ماڻڪ ملاحظو ٿئي. ماڻڪ منڌ هٿان پيتي ۾ پرزا ٿيو. سڄو تان سيد چئي لهي لک سوا. ڀڳي پڄاڻا پدما پري ٿيو. جتي ماڻڪ ماڳ تتي چوران تڪيو. سون تن سڀاڳ عمل جي اڀايو. چور اڀو ائين چئو ته آئون اهوئي آهيان، جي اسين اکين هو نه لکي کي ڪونه لهي. جاڳو يارا جيڏيون پاڻ پرنجهين، جاڳو جو شان جيڏيون پاڻ پرنجهين. هلندي حبيبن ڏي ويلو وچ نه ڪجي. مٿان اهس اسري پتنگ جين پئجي، عرض احوال ان کي چڱي ڀت چئجي. ڪري نياز نڪڻو واحد ڏي ورجي. آهي موت مڙن تي گوڙيون ڪيو گڏجي. اجل آء اوچتو جو سدا ٿو سڏجي. آڳيان اونداهي جو ثمر ساڻ ڪجي. کڻ تون قوت قبر جو گهڻو ٿو گهرجي. آگو عيب اهان جا ڍڪيا ڳجهه ٻجهي. جيڪي وهي وجود.